اتنا سبورت نغوس روني كولمان عواتاتون ودقاتاتون كنروينا مصاوع سمو روني كولمان بزبل يزفلت ابتا ازيو زغنانه ناي بودي بيلدر وي وني اكال هنصات سبورت وشتي تفلاط زخونه سبيو اب مستر اولمبياد تباهله وددرون نشمون تگزز اكل ريكارد بمسبار ابتناي سبورت براخه كقمط كيلويو كامطن لعلب زلو طنكارون نعلامو صنوع زبل ساغواسم رخيبويو روني كولمان كاب تحت تلاعيلو نابزناي بودي بيلدر ازي فلوط نكخون زغبرو اتقند مخنياتون نعلامو قراص مخانون نتموي زلو عب فقر خمس خونه يغلصيو روني كولمان اب غنوت 13 ب 1994 عامه امرت تولى سب كخون انكلو نابز فوتو مويا كاتو زخالون غنا قلعن كله ينيرو تاريخ زلوط الفلي تغوانفو دما اب 1984 عامه امرت كاب غامبلينغ زات يونيفرسيتي ناي اكاونتينغ ديغري دحر محازو ينيرو ديغري وديو دحر موصوون بتتماهرو مويا سراح كركب ايكالن بمقصالون اب ناي بيزا غزاوشتي نرؤسنا سرح رخيبو ويو ገንዘብ መርካብን መሰረታው ነገር መምላእን አዚ በርቲዕዎ ኳን ተነበረ ኣብቲ ፒዛ ይሰርሖ ብዝነበረ ስራሕ ምኽንያት ግና ናፃ ናይ ፒዛ መግቢ ክረክብ ከይዱዩ ብዙሕ መሰናኽል ወላ ኳን ተጓነፎ ንድሕሪት ክብል ስለዘይከኣለ ግና ኣብ መወዳእታ ናብ ጽቡቕ ዓወት መሪሕዎ እዩ ኣብ 1989 ዓመተ ምህረት እውን ነቲ ማሕበረሰብ ንምሕላው ብዝብል ኣብ ቴክሳስ ውሽጢ ይርከብ ናብ ዝነበረ ናብ ናይ ኣርሊንግተን ናይ ፖሊስ ጉጅለ ብምእታው ናይ ፖሊስ መኮነን ክኸውን ኪሉ እዩ كابتن حق مخبار مويا زحلفون غونا غوني نتني اكال قرص هنصات كقصلو سلازخاله تورنع سراحتنيا كخون كيلو نيروني كولمان دليتون ابز زبق عينبرن اب ناي بودي بيلدينغ وددر نا مركب تسافرو بزح وددرات بمكياد سمو بدمي قلم كصحف كيلو اتنهاتو لوطن حبوني حندما امن العالم نزنبرو بودي بيلدرات عب تسفاسني قوميو كابو قصيلون اقالبو كركب سلازخاله بيغرون زبل سم كوهابو كيلويو روني بغزا ارحاسو نابتناي بودي بيلد لعلواي درجه كبصح كيلويو نصاب تساتفلو وددر كل غزا صحابن مساطن زخونه مدلاوي زخون عاوتون انتخونه بتدغاغام غزا كعتر صنحيو ابناي بودي بيلد عالم روني كم نغس كرايلو تجمره غنابتناي فلما تساتفلو مدرخ ينيرو كابو اندحرغنا ببوقتون زمناتون توداداري سانا سبورتنيا نام مخان بقعيو اب 19 ساعات موداتان اب كل تشح فلمان زنبره غزا نوروني اتوم نابت العلواي درجه كبصح زخالو غزاتات كخونن كلو اب ناي بودي بيلد تاريخون نتنهاتو ليغاسي زصحفلو زمن ينيرو مستر اولمبيا اب بودي بيلدينغ زوريا اب عالم لعل زخونه ناي وددر بروجرام كخونن كلو رونون لكع كم طور ميدا تتقيمو ازهبو كخون غيرويو اب حد وددر زفصملهم ني عوت عامتاتون ولا حدا زي سنفو حيال مخانن ناي ريكارد سب مخانن قصيلون اي كالن زبل نجر كسبابرو كيلويو كاب 1998 كساب 2000 عامه مرتون اب ناي مستر اولمبيا وددر تفصيمو بزي فلط ملكعو بتخطاتالي نشمون تجزز اكل عوت بمعتار ازي ترنع سب مخانو امسكرويو ام مدرخ انترأ نام 240 كيلوغرام زمزن از گجف سب سراور دم يخون اتوم فليلوم زرأيو قلازمو ازدي ترنع سب مخانو زريوم ناب تزدليو كبتصح كم زخاله دما ابني عالم مدرخ وصيو غليصيو كوين غنا اتني اكالو طنكاره طراي زيكونس نعلامو بزنبرو صنعاتن هركوت سراحن ناب زعاوت كبصحو زخاله كوينو حليفيو كبتني اكل من قصاص كل غزان تغبر سنو نخيسو كابناي سبع عقمن العلي بزخونه صنعاتن كبدت كسكم يرايو نسو نغيسلوم ابزنبر عامتات كاب تعاوتاتو بزحالفه امن العالم ناي بودي بيلدر سبورت بروني كولمان مخنيات كل عال كيلويو نبوزحات اتليت حلمهم كسعبون انقفاتهم كالين العائلوم يو نيرونا فلطون كاب زحليفو ابتز فوتو ناي سبورت سراح ناي سبورت امباسادر نامخان بقعيو بدحر زغنا هاندبتاو بزخون حمام مخنيات اكالونا ماسنن زي سرع قرطن حزن مزيو ابناي لممد ساعات زلعلوم كبدتون ازيم كبتن طنكراتاتن كاب مخانم لعلي ابطعنون عبو صقم كفطرلو غيرويو اتناي فلماني حمام ملكتون زي يقارص ني حق حمام ينيرو دحر غزاون حمامنا وسخص لازمصا ام مدرخ يخون كاب مدرخ وصا ابزلو هيوتو قوام حمام كوين ويو
ናይ ሮኒ ኮልማን ናይ ሕቆ ሕማም እውን ካብቶም ዝሰርሖም ናይ ስፖርት ዓይነት ምክንያት ተበጊሱ ናብ ዓብ ዝኾነ ማህሰይቲ ኣብፅሕዎ እዩ ብዘጋጠሞ ብዙሕ ፀገም ድማ ናይ ነርቭ ይኹን ናይ ዲስክ ምጥማም ስለ ዘብፅሓሉ ናይ ህይወቱ ናይ ዘላለም መልክዕ ክልወጥ ገይርዎ እዩ ካብቲ ናይ ሕማም ስምዒት ንክወፅን ኣብቲ ውድድር ንክፀንሕን ብዙሕ ናይ ሕቆ መጥባሕቲ ክገብር ፀኒሑ እዩ ካብዚኣቶም ውሽጡ እውን ማልቲፕል ስፓይናል ፊውዥን ዝበሃል መጥባሕቲ ክልተን ካብ ክልተን ንላዕሊ ዝኾኑ መጋጥምቲ ዲስክ ናብ ሓደ ዝገብር ሕክምና ተሰሪሑሉ እዩ ካብቲ ስቃይ ንምድሓን ተባሂሉ እውን ብዙሕ መጥባሕቲ እኳ እንተገበረ ኣብ ምንቅስቃስን ኣብ ምትዕፅፃፍን ግና ኣዝዩ ብርቱዕ ሽግር ኣምፂኢሉ እዩ ብዙሕ ስቃይን ላዕልን ታሕትን ዋላ እኳ እንተጓነፎ ናይ ሮኒ ወነኒሕን ግና ብፍጹም ዘይስበር እዩ ነይሩ መሳቀይ ዝኾነ ሕማምን ናይ ኣካል ምንቅስቃስን ገደብ ዋላ እኳ እንተገበሩሉ ነቲ ውድድር ብምቕፃል ግና ክንደይ ናይ ዝኣክል ቆራፅ ምዃኑ ኣርዩ እዩ ናይ ሮኒ ኮልማን እቲ ሕማቕ ተባህለ ናይ ህይወት ጉዕዞ ዝጀመረሉ ድማ እቲ ኣዝዩ ከቢድ ዝበሃል ሰከም ካብ ዝስከም ንድሓር እዩ ነይሩ ብዙሕ መጥባሕቲ ፈፂሙ እውን ካብቲ ስር ሰደደ ሕማሙ ዋላ እኳ እንተሓየሎ ንሱ ግና ካብ ሕልሙ ንከይዕንቀፍ ብዙሕ ክፅዕር ፀኒሑ እዩ ቅድሚ እተወሰነ ግዜ ካብ ኩሉ ንላዕሊ ኣዝዩ ትርኑዕ ኣካል ዝነበሮ እዚ ሰብ ኣብዚ ሕጂ ልብኻ ብዝትንክፍ ኩነታት ልክዕ ከም ምስጓምን ስሩዕ ዝኾነ ምንቅስቃስን ከይተረፈ ክገብር ዘይክእል ሰብ ናብ ምዃን በፂሑ እዩ ኮይኑ ግና ሮኒ ኮልማን ኣብ ከምዚ ዓይነት ናይ ጥዕና ፀገም ውሽጢ ኮይኑ እውን ስዕረት ይኹን ተስፋ ምቑራፅ ፈፂሙ ዘይቕበል ሰብ እዩ መብዛሕትኡ ግዜ ናይ ዳሌን ናይ ሕቆን መጥባሕቲ ስለ ዝገበረ ናብቲ ልዑል ዝኾነ ናይ ምንቅስቃስ ስቃይ ክበፅሕ ገይርዎ እዩ ሮኒ ኣብ ከምዚ ዓይነት ስቃይን ተስፋ መንጎ ኮይኑ ናይ ስነ ልቦና ተስፋ ክሕዝ ግና ኪሉ እዩ ድሕሪ ዝኹሉ ስቃይ እውን ኣብ ህይወቱ ሓድሽ ምዕራፍ ክኸፍት ኪሉ እዩ ቦዲ ቢልዲንግ ኣብ ዝሰርሕ ማሕበረሰብ ውሽጢ እውን ምልዋጥ ካብ ፀገም ተላዒልካ ምንባርን ፅዑን ተፈጣሪ ምዃንን ኪሉ እዩ ካብ ውድድር ዓለም ምስ ወፀ እውን ብብዙሓት ኣትሌት ተፈታዊ ኮይኑ ቀፂሉ እዩ በቲ ናሃቱ ተስፋን ጥንካረን እውን ተነቃቂሖም ቀፂሎም እዮም ኣካሉ ንከይንቀሳቐስ ዋላ እኳ እንተዓንቀፎ ተስፋ ከይቆረፀ ግና ናብ ፊዚዮቴራፒ ክኸይድ ኪሉ እዩ ምክንያቱ እውን እዚ ማህሰይቲ ካብ ምንም ክዓንቅፎ ከፍቅደሉ ብዘይምድላይ እዩ ነይሩ ቀስ ብቐስ እውን ኣብቲ ናይ ምሕዋይ ከይዲ ውሽጢ ንእሽተይ ዓወታት ክረክብ ኪሉ እዩ ሮኒ ኣብ ምሕዋይ ከይዲ ውሽጢ ኮይኑ እውን እቲ ዘለዎ ልምዲ ብግልፂ ንኻልኦት ኣብ ምክፋል እቲ ሓቃዊ መንነቱ ኮይኑ ተራእዩ ናሃቱ ግልጽነቱ እውን በቶም ፈተውቱ ኣዝዩ ክድነቕን ካብኡ ብምቕፃል ድማ ኣብ ከምኡ ዓይነት ህይወት ንዝነብሩ ተስፋ ከስንቕ ዝገበረ ሰብ እዩ ብዝብል ክዝረበሉ ኪሉ እዩ ሮኒ ኮልማን ድሕሪ እቲ ናይ ውድድር ዘመን ንድሓር ኣብ ዘሎ ህይወቱ ንናይ ኣካል ህንፀት እቶም ልክዕ ዝበሃሉ ዓይነት ስፖርትን ካብ ሓደጋ ሕማም እውን ከመይ ክሓዊ ከም ዘለዎም ክምህር ዝኸኣለ ሰብ እዩ ካብቲ ዝሓለፎ ኣድካማይ ዝኾነ ልምዲ ተበጊሱ ኣብ ናይ ልምምድ ሰዓት ተመጣጠነ መግብን ተኸታታሊ ዝኾነ ስፖርትን ክስራሕ ከም ዝግባእ ዝመሃረ ሰብ እዩ ሮኒ ኮልማን ካብዚ ብተወሳኺ ካብ ቦዲ ቢልዲንግ ዓለም ብምውፃእ መፅሓፍ ብምፅሓፍ ኣብ ቀታፈነወ ብምእታው እውን መነቃቃሕቲ ዝኾኑ ስፒች የካይድ እዩ ወዲቕካ ምልዓል ብሮኒ ክረአ ዝገበረ ኣዝዩ ተፈታዊ ሰብ እዩ ሮኒ ናይ ስፖርት ንጉስ ብምዃንን ኣብ ቦዲ ቢልደር እውን ዕሙቕ ፅዕንቶ ብምፍጣር ናይ ኩል ግዜ ተፈታዊ ሰብ ኮይኑ ቀፂሉ እዩ ናይ ሮኒ ኮልማን ስራሕን ሌጋስን እቶም ተስፋ ዘይምቑራፅን ህርኩት ስርሑን እቶም ቀንዲ እዮም ኮይኑ ግና ንዓብ ዓወት ኣብ ዝግበር ፃዕሪ ውሽጢ ተመጣጣኒ ወይ እውን ብልክዕ ምስራሕን ርእስኻ ምሕላውን ዝብል ንሮኒ ከም ኣብነት ምውሳድ ይከኣል እዩ ናይ ዓወት መገዲ ሓንሳብ ልዑል ዝኾነ ማህሰይቲ ከስዕብ ይኽእል እዩ ኮይኑ ግና ንፀገም ተፃዊርካ ዝርከብ ዓወት ኣብ ዓለም ተዓቢ ታሪኽ እናበልኩ ንዘለኩም ርእይቶ ኣብ ናይ ኮመንት ቦታ ግደፉለይ ክብል ፈቱ ላይክን ሸርን ብምባል ድማ ናብ ኩሉ ንክባፃሕ ደገፍኩም ኣይፈለየኒ